تہاکوں۔ ناظرین، میں ٹاپ سٹی اچ ویندا پیاں۔ تیݙا ٹاپ سٹی کتھاں ہے؟ کڑور۔ اچھا۔ تے ول آ کے ناظرین کوں اپݨے کم شم ݙکھیسیں جیڑھے کریندیں۔ ٹھیک ہے۔ بائے بائے۔ چل، تیݙا رکشہ آ ڳیا اس جل۔ میرا رکشہ آ ڳیا، بائے بائے۔ چل، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چل، چل، شاباش، شاباش، لیٹ تھیندی پئی۔ اے منجی ٹوکا کھاندیاں کھڑیاں نے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، بس توں سکول ونڄ۔ ناظرین، میں سکول آیا ہوں، گرمی ڈھیر ہئی، تے میں بستہ لائے، روٹی کھادی میں، تے کھاندے پئے۔ اتھاں سوئمنگ پول ہی دس ہے؟ ہاں۔ چل دھا کے ݙکھا، مزے کر بس۔ ٹھڈا پاݨی ہے۔ ناظرین، وݙی چس آندی پئی ہے۔ پاݨی ٹھڈا ہے؟ پاݨی ٹھڈا ہے۔ ہے، واہ بھائی، فل مزہ کریندا پئے۔ حیدر بھائی، تہاکوں چس آندی پئی، کنڈ تاں تہاݙی سڑ ڳئی ہے۔ کنڈ سڑ ڳئی ہے، چس آندی پئی ہے۔ ناظرین، دیہات دا مزہ آئی ہے۔ مزہ آئی ہے۔ تنور ٻلائے، روٹیاں پکیسوں۔ تے مستری سارا ایہو کریندا رہیا ہے، مزدور ہے۔ تے تیݙی حالت کیوں خراب ہے؟ توں مستری نال کم کرویندا رہے؟ میں جلے آیا سکول، اوں ویلے کریندا رہیا۔ اچھا، اچھا۔ اوں ویلے پوری دیہاڑ کرویندا رہیا۔ صحیح۔ حالی تک کھڑا۔ اچھا۔ اچھا ناظرین، اے ݙیکھو تندور سارا تیار تھیندا پئے، ایندے نال ہݨ ریت سٹݨی ہے تے اینکوں ساول دی پالش کرݨی وی ضروری ہوندی ہے۔ تاں تندور سارا فٹ تھی ڳئے، گرمیاں دے وچ روٹیاں وی آئی پی اتھاں پکدیاں ہن۔ تے اوندے توں بعد ایندی کنڈیشن چیک کر گھنو، مکمل جیڑھے تھی ویسی او وی تہاݙے نال کلپ شیئر کریساں۔ ویڈیو کوں لائک تے شیئر ضرور کرݨا۔